كم تزفلت مبزحتنا شاهي كيستنا ينوعلنينا حدا سبات أو ناي قرص ساعات قال يوم قاعة أم مساحنا استفراليو ساعات معال تاوي شاهي صوتي وحدات يكونن جن دارجا كلهم بزعوا شاهي يفلطن يوم من تولكو مجنانا يخونن شاهي مستاي نتعنانا تعين تأمز هلوي مسلكم كابون نجهن مستايكا ينايز حش مسلكم نزا شاهي كونن نبون مع سستنا يوز مرات نازو شاهي كونن نازبون بفتم كأرو زي اللهم سواتك خمزة لو تفلت رو تخونو نزيوم من كالوتم بفلاي كعانو لومي عب شاهي عتكيرنا نزوم العلي لازل علكم حتتات مالسي زهو اللي يزخون سنايت عنحيت بمسرتو إذا شاهي بركت زولت عنا وروحاتات زلو انتخون نلو مجن حموشان إذا شاهي بمستاي كاوسو نتناك نوقرو من نخل عينة حمامون نرئينا نخون مالتيو سلازي اتناي مجمرتا شاهي ازوتيرنا بمستاي نحمام سامبو ناي مقلا عدلنا بعسرت حموشة ميتاوي كنك نقبر نخلينا شاهي وشتو بسفرالي انتي اوكسيدانت زلو انتخون إذا ما انتي اوكسيدانت دما او سامبونا كبابي زلو سوحي نخقاطل بمقوار كم أول ناي سامبونا وهيتات تعنهم حلو مقارن بحافشة ناي سامبو تعنا بمحلا ونحمام سامبو زهلو ناي مقلا عدلنا نخنكي قبريو مالتيو قال عيد ما شاهي مستاي انقات ويكا ديبريشن من الكايون يحجزيو شاهي عم نساتيلو ساعات زلنا متن انقاتنا بسالسان شوعات تنميتاو نخنكي ناي مقار عامل لوي وزي كعا أسو النسنا نايج انقات انقاتا زخون هرمونات نخيف الفلو كم أول نخنكيو بمقار كابتز عاتنا يج انقاتن شغلاتن نخنوص ناي مقار عامون لعليو مالتيو سلازي بسرح كون يخيل بخالق استفلالي مخنيات او تچنقلو ساعات شاهي بمستاي زوم نچنقات زقالعو هرمونات نخنكيو بمقار زلوكم چنقات مبرار تخليخو مالتيو سالساي دما بزحيال نحدقنيان حمام ستروك نخيت تقعون يكلاخليو بوزحات مصنعات خمس حبرو شاهي ازوتير كان بمستاي نحمام ستروك ناي مقلا عدل بعسران حدا ميتاو كنكي يخليو إذا حمام ستروك زين أو رأسنا زخيل نايدم زوور أو زقارة ساعاتنا حنقولنا أخل زخونه نترى نجاراتن دائما خيوت سحب مقار لعل زخونه نايتعنا تقام يفتريو أو زحج ساعات بفلاي حبرة السونا استفلالي سوات نتحمام بمقلعهم ناو زخفة نايتعنا تقام يداود أيام زركو سلازي شاهي بمستايدما نزح حمام ناي مقلع عدلنا نخنكي مقاري كاليو كال دما مثل بتتحيزو كمون نناي لب حمام ناي مقلع عدلنا بحموشه ميتاو نخنكي ناي مقار عقملو ايو ازي زخون دما سرع زخونه طعنا زلو ناي دم زور نخلو سلازقبر ايو شاهي او تسوتيلو ساعات ناي دم تبوتات نخصفحن سرع زخونه ناي دم زور نخلوم بمقار او لب خباب حيال تقط نخيوت صح بمقار زور دمنا بسترقاقع منقدي نخزواور يقبرن نناي لب حدقا ناي مقلع عدلناون كنكي قبر ايو كال دمان تايب تو حمام شكر ناي مقلا عدل بحموشه ميتاو نخنكي قبريو إذا زخون كعا ناي سونتنا متن انسولين نخوصخ بمقاريو شاهي عم نساتيلو ساعات سونتنا لعل متن انسولين نخفلفل زقبر انتخون انسولين او زفلفللو ساعات دما متن شكر ناي مقططار سراحون نخسر ريح قبريو بحافشة شاهي بمستاي نزيومن تمساسلتن طعنا وروحاتات مركب زكال انتخون بفلاي كا مسامبو حمام شكر مثل بيستروك انت تحيزم زلو نقرات مقططار يتقميو مالتي كابزن تحت دما شاهي معازم بخمي عينة المنقدي كنسوتي زلنا نزل مسن نري دما قداماي بون كونه شاهي ببزحه نسوتيلو ساعات بزح حكواته زيخونه ግን ተወሰነ ጸገም ክፈጥሩ ይخلو እዮም ንኣብነት ድርቀት ናይ ሰብነት ቆርበትን ድርቀት ንኽፈጠር እዮም ዝገብሩ ካለ ኸዓ ብፍላይ ሻሂ በበዝሒ ኣብ ንሰትየሉ ሰዓት መጠን ሙቐት ሰብነትና ንኹስኽ ይገብር እዩ ካለ ክንሪኦ ዘለና ድማ ሻሂ መዓዝ ክንሰትየለና ታይ ዓይነት ጥንቃቐ ክንገብረለና ዝብል እዩ ሻሂ ኣብ ንሰትየሉ ሰዓት እንጥቀመ መጠን ሽኮር ብልክዕ ይከውን ዘሎ ምክንያቱ ብተደጋጋሚ ብዙሕ ሽኮር ዘለዎ ንሰቲ ምስ ንኸውን ንሰብነትና ዘስዕቦም ዓበይቲ ጉዳታት ስለ ዘለዎ ሽኮር ኣብዚሕካ ምጥቃም ዝምከር ኣይኾነን ካለ ኸዓ እቲ ንጥቀሞ መጠን ቀጠፍ እውን ዘይምብዛሕ ወይ እቲ ሻሂ ዘይምሕፋስ እዩ ምክንያቱ ብተደጋጋሚ ሓፊስ ሻሂ ምስታይ እውን ንሰውነትና ክጎድኦ ስለ ዝኽእል ካለ ድማ ኩል ግዜ ሻሂ ኮነ ቡን ድሕሪ ምስታይና ናይ ሰብነት ድርቀት ንኸይፍጠር ድሕሪ ውሕድ ደቃይቕ ማይ ክንሰቲ ግባአና ምክንያቱ ከምቲ ዝፍለጥ ማይ ምስታይ ኩል ግዜ ሰውነትና ከይደርቕ ናይ ምግባር ዓቕሚ ስለ ዘለዎ ሻሂ ክንሰትየሉ ዘለና ሰዓት እውን ኩል ግዜ ድሕሪ ምግቢ ምጋብና ድሕሪ ቁርሲ ምሳሕ ኾነ ድሕሪ ድራር ምጋብና ድሕሪ 30 ደቂቃ እዩ ሻሂ ክንሰቲ ዘለና ማለት እዩ ጎና ጎኒ ምግዳኣ ንሰቲ ምስ ንኸውን ግን ብፍላይ ምስ ሕፅረት ኣይሮን ዝተተሓዘ ንዓቢ ፀገም ክንቃልዕ ንኽእል ኢና ዝኾነ ዓይነት ትኩስ መስተ እውን ድሕሪ ምግቢ ምጋብና ድሕሪ 30 ደቂቃ ወይ ድሕሪ 1 ሰዓት እዩ ክንሰቲ ዘለና ብፍላይ ከዓ ሻሂ ሕፅረት ኣይረን ንኽህሉን
ሰብነትና ከዓ ምስኡ ተታሒዞም ንዝመጡ ፀገማት ንኽቃላዕ ስለ ዝገብር ካብ ቡንን ሻህን ከ ኣየናይ እንተሰተና ይሕይሽ ዝብል ምስ ንርኢ ድማ ክልቲኦም ብጣዕሞም ይኹን ብዘለዎም ናይ ካፌን ትሕዝቶኦም ዓብዪ ኣፈላላይ ዘለዎም እዚ ማለት እዚ ቡን ካብ ሻሂ መረር ዝበለ ጣዕምን ናይ ካፌን ትሕዝቶ እውን ካብዚ ሻሂ ልዑል እዩ ዝኸውን እዚ ማለት ንኣብነት ኣብ ሓንቲ ካብ ሻሂ ካብ 20 ክሳብ 60 ሚሊግራም ካፌን ክንረክብ እንኽእል እንትኸውን ኣብ ቡን ግን ክሳብ 95 ሚሊግራም ዝበፅሕ እዩ ዝኸውን ብዛዕባ ጥዕናዊ ረብሓታቶም ዝምልከት ምስ ንርኢ ከለና ድማ እዚ ቡን ጥዕና ሳንቡእ ሕልው ንምግባርን ንሕማም ፓርኪንሰንስ ዝህሉ ናይ ምቅላዕ ዕድሉ ናይ ምንካይ ዓቕሚ ኣለዎ እዩ እዚ ጥራሕ ኣይኮነን ንካንሰር ዝህልወና ናይ ምቅላዕ ዕድል ንምንካይ ጥዕናን ዘለዎን ዝውውር ደም ክብደትካ ንምቁፅፃር ንጥዕና ልብን ናይ ምዝካር ዓቕሙን ንምውሳኽ ሓጋዚ ዝኾነ መስተ እዩ ናይዚ ሻሂ ረብሓ ድማ ልዕል ኢለ ከልዕሎ ከም ዝፈተንኩ ጭንቀት ዲፕሬሽን ንምንካይ ጥዕና ልቢ እውን ሕልው ንምግባር ዝሕግዝ ዓይነት መስተ እንትኸውን ሓደ መጽናዕትታት ግን እዚ ንድርቀት ዘቃልዕሉ ነገር ብተደጋጋሚ ዘልዕልዎ እንትኾኑ ነዚ መፍትሒ ድማ ሻሂ ድሕሪ ሻሂ ምስታይካ እኹል ማይ ክትሰቲ ከም ዘለካ እዩ ብሓፈሻ ግን ክልቲኦም እዚ ሻሂን ቡንን ዝተፈላለዩ ኣገረምቲ ጥዕናዊ ረብሓታት ዝህቡ እንትኾኑ ንስኹም እውን ስማዕማዓኩም ጥዕና ብዘለዎ መንገዲ ክትጥቀሙ ትኽእሉ እኳ እንተኾነ ንዞም ዝስዕቡ ፀገማት ዘለኩም ሰባት ግን ዓብዪ ጥንቃቐ ምግባር ከድልየኩም እዩ ካብ ሻሂ ክትርሕቁ ወይ ክትጥንቀቁ ዘለኩም ሰባት እንመን ይኾኑ ዝብል ክንርኢ ከለና ናይ ልቢ ሕማም ናይ ኣይረን ሕፅረት ናይ ሻሂ ኣላርጂክ ዘለዎም ሰባት ናይ ሻሂ ኣጠቃቅምኦም ዓብዪ ጥንቃቐ ክገብርሉ ይግባእ ናይዚ ምኽንያት ድማ ኣብ ውሽጢ ዝርከብ ካፌን ዝተባሃለ ንጥረ ነገር ህርመት ልቢ ብምውሳኽ ስሩዕ ዘይኮነ ህርመት ልቢ ንክፍጠርን ልዑል ዝኾነ ፀቕጢ ደም ከቃልዕን ስለ ዝኽእል ነፍሰ ፁር ኣዋልድ እውን ናይ ካፌን ትሕዝቶ ናይ ዘለዎም መስተታት ኣጠቃቅምኦምን ዓብዪ ጥንቃቐ ክገብራ ከም ዘለዎን እዩ ዝንገር ምክንያቱ ልዕሊ ዓቐን ካፌን ናይ ጥንሲ ምውራድ ይኹን ናይዚ ዝውለድ ህፃን ክብደት ትሑት ናይ ምግባር ዓቕሚ ስለ ዘለዎም ናይ ካፌን ትሕዝቶ ካብ ዘለዎም መስተታት ዓብዪ ጥንቃቐ ምግባር ከድልየክን እዩ ካብዚ ቡን ክንጥቃቑ ዘለዎም ሰባት ከ ንበዓል መን እዮም ዝብል ምስ ንርኢ ድማ ጭንቀት ልዕሊ ዓቐን ፀቕጢ ደም ዘለዎም ሰባት ከምኡ እውን ብስእነት ድቃስ ዝሰቐዩ ሰባት ልዕሊ ዓቐን ካፌን ዘለዎም መስተታት ይኹኑ ምግብታት ምስ ዝወስዱ ንዚ ዘለዎም ፀገም ከባእሰሎም ስለ ዝኽእል ዓብዪ ጥንቃቐ ምግባር ከድልዮም እዩ ከምኡ እውን ልዕል ኢለ ከልዕሎ ከም ዝፈተንኩ ነፍሰ ፁር ኣዋልድ ንጥዕና ነዚ ኣብ ከብደን ዝሓዝኦ ህፃንን ክብላ ናይ ካፌን ኣጠቃቅሞኦም ዓብዪ ጥንቃቐ ክገብራሉ ከም ዘለዎን እዩ ዝንገር ምናልባት ሁሉፋት ምስ ዝኾና ድማ ካብ ሓንቲ ፍንጃል እንተዘይውስኻ እዩ ዝምከር እዚ ቪድዮ እንድሕር ፈቲኹሞ ላይክ ብምግባር እዚ ጥዕናዊ ቻናል ድማ ናብ ብዙሓት ንክበፅሕ ሼር ብምግባር ሓሳብ ኣስተያየት እንድሕር ሃልይኩም ድማ ኣብ ኮመንት መፅሓፍ ቦታ ትግደፉለይ ኣብ ቀፃሊ ብካልእ ጠቃሚ ቪድዮ ክሳብ ንራኸብ ሰላም